جئي جهوليلال، منهنجو نالو تنيشا چوندواڻي آهي. مان پنجين درجي ۾ پڙهندي آهيان. اڄ مان توهان سڀنين کي هڪ آکاڻي ٿي ٻڌايان، جنهن جو نالو آهي لالچ جو نتيجو. هڪ شهر ۾ هڪ لڪشمي ديوي جو مندر هو. صبح ۽ شام جو زال، مرد ۽ ٻار مندر ۾ اچي ديويء جا درشن ۽ ديوي جي پوڄا ڪندا هئا. هتي هڪ فقير به روز اچي ويهندو هو. ڪي ماڻهو هن کي ڪجهه دان ۽ روپيا ڏيندا هئا. فقير جا ڪپڙا ڦاٽل ۽ ميرا هوندا هئا. جيڪي ماڻهو مندر ۾ ايندا هئا، تن کي صاف ۽ سٺا ڪپڙا پاتل هوندا هئا. زالن کي زيور به پاتل هوندا هئا. هنن کي ڏسي فقير دل ۾ ديويء کي پرارٿنا ڪندو هو ته تان هنن کي ڪيترو نه ڌن ڏنو آهي. ڪجهه ڌن مون کي به ڏيو ته مان پنن کان ڇٽي پوان ۽ توهان جي پوڄا ڪيان. ۽ هيئن هي فقير روز اچي ديويء کي وينتي ڪندو هو. هڪ ڏينهن ديوي فقير جي وينتي ٻڌي کيس درشن ڏنو ۽ چئي، اڄ مان توکي ڌن ڏيڻ آئي آهيان، ڇا ۾ وٺندين؟ فقير اها ٻڌي ڏاڍو خوش ٿي ويو. هن وٽ هڪ پراڻي جهولي هئي. هن اها جهولي ديويء جي اڳيان جهلي. ديوي چئي، اڄ جيترو ڌن گهرندين، اوترو توکي ملندو. پر هڪ ڳالهه ياد رکجانء، جيترو به ڌن جهوليء مان هيٺ ڪرندو، سو مٽي بڻجي ويندو. هيء چئي، ديوي پنهنجي هٿ جي تري کولي. سونيا سڪا ورسڻ شروع ٿي ويا ۽. سونيا سڪا ورسڻ شروع ٿي ويا. هيڏا سونيا سڪا ڏسي فقير ڏاڍو خوش ٿي ويو. هن جي جهولي اڌ کان مٿي ڀرجي وئي. ديوي چئي، ايترو ڌن ڪافي اٿئي؟ فقير جو من لالچ ۾ ڀرجي ويو. هن چئي، اڃا ٻيا سونيا سڪا ڏيو. ديوي وري سونيا سڪن جو وسڪارو ڪيو. اوچتو آواز ٿيو، پراڻي جهولي ڦاٽي پئي. سڀ سونيا سڪا زمين تي ڪري پيا ۽ مٽي بڻجي ويا. ديوي غائب ٿي وئي. فقير پنهنجو مٿو پٽڻ لڳو. هو پنهنجي لالچ تي پڇتائڻ لڳو. ٻارو! اهو اٿئو لالچ جو نتيجو. لالچ بري بلا آهي. جئي جهوليلال.